اگه تلخه اگه شیرین، اگه شاده اگه غمگین، نه دست دستی قراره گوش بدن عروزگاره. ساز زندگانی همیشه تو نمانه، دوباره تازه بهاران منو تین آمد خانه. باد من استن عمری که تو چون بزهی، تو بیدین چیه یادگاری اونی که از تو جا بنایی. باد من استن عمری که تو چون بزهی، تو بیدین چیه یادگاری اونی که از تو جا بنایی. نه جوانی نه ثروت هیچی خوام را نبرده، هرچی که خوابی بکودی عاقبت تره بگرده. اگه آرزو داری تو میشی از یاد زمانه، بیا مهربانیم ربنه از خودت نشانه. گذره باد من استن عمری که تو چون بزهی، تو بیدین چیه یادگاری اونی که از تو جا بنایی. گذره باد من استن عمری که تو چون بزهی، تو بیدین چیه یادگاری اونی که از تو جا بنایی. آقای پیدی امی مار مرده، امی مار جان دل اینیستا جبا برده، اصاب محله و خور صفایی داشته. امی مار جان مره برو بیایی رشته، آبرو داری وسی زود عشن عقد کدیم، ابی مردی دروری سکه زود نقد کدیم، ابی مردی دروری سکه زود نقد کدیم. امی مرجان مره خسته بیشه ماه اصل، زنده داشت تو که تیموره بوده کچل، هی بگفت میمرد بشو مأموریت مشهد جه، همگی با هم بیشیم به قابوس ممرزه. عاقبت ابجی خو عروسن بسی شلبو، خلاص خارجه که رفتنشان کنسل بو، خلاص خارجه که رفتنشان کنسل بو. تیمور خوره تنهایی خیه باشه سفر، افجیه بیچارهیم دنبال چاره در بدر. هیه تیمور لیباس بیور بوی کوتا نبه، باشه خارج درون انه تو من دوتا نبه. بوشو فالگیر ویجه ایتا دعایی بکنه، تیمور دلس بکنه تا خطایی نکنه. دجالی ها که میگن حکایت از ما داره، زندگی هممون کلی تماشا داره. همگی دوست رفیقاتون رو زود صدا کنید، گوشی ها رو همگی ساکت و بی صدا کنید. یکی زبان اگر بلد ایسید را بکنید، باید امشب امیر سید زمان شا بکنید. دو ساعت خندشینی در من هرچی درده، هرکی وقت بکن با ما خدای جوان مرده، هرکی وقت بکن با ما خدای جوان مرده.
هر کی وقت بکود نامو خدای اون نامرده، هر کی وقت بکود نامو خدای اون نامرده. آقا جوان مرده، دو کلمه شعر جوان مرده وای میگم نامرده. کارگردان چرا انتخاب؟ من نویسنده بگودم میکلم یه کلوش نه. وای جلو جگر ابتر کنه. خانم جان بختت طویله. چی طویله؟ بختت بلند میبینم. صاحب اولادی؟ بله بله سه تا پسر دارم یه دونه نوام دارم. چیه؟ زمان نمیاد. آها 3 تا پسر یه دانه نوه. آره 3 تا پسر یه دانه. وای دارم میشنوم. چی؟ با همی گوشای خودم دارم میشنوم. آخه چی؟ صدای نوزاد میشنوم. وای اسیا بختن گرانی دروک های تکره پشت کوارک زنه. حالا عروسای من به کنار، تو شوهر منو چی میبینی؟ شوهرم داری؟ شوهر دارم کلاورزا. شوهرت مرد استا. خیلی 2 تا چش دارد گیرا، 2 تا گوش دارد. ببخشید خانم جان چشمات درویش کن. من شوهرم خیلی حساسم بهت گفته باشم. آمدی ایجا بگم میخوای نگم پاشو برو. نه بگو من نگاه کن. برای سفر خارجی که نمیبینی؟ خارجه که میره؟ آره سفر خارجی که. چرا براش دونه سفر خارجه که افتاده به زودی. به زودی چیه خانم جان؟ فردا داری میره عازم برزیله. همین فردا؟ همین فردا. راست میگی. نگاه این فردا عازم برزیل موج دریا رو میبینی زیر پاش داره با کشتی میره. کشتی چیه خانم جان؟ با هواپیما داریم میره برزیل. با هواپیما میره؟ راست میگی. نگاه موج این چیه؟ این چیز بال طیاره رو دی ببین. این بال طیاره. این شوهرت لم داده کنج طیاره. گفتی کجا میره؟ برزیل. داره میره برزیل. جانمو تون پایسدی. منن اکای احمد دناغ. خب دیگه چی برای من میبینی؟ بازم بگو دیگه. آره کف دستتا بده خانم جان فالتو ببینو. وای واو براش عشق میبینم. عشق به منه دیگه. یعنی آقا تیمور عاشق منه. یعنی اینقدر منو دوست داره حد حساب نداره. نه خانم جان این شکل تو نمیمانه. واه چرا؟ مادرش در حیاته؟ مادرش آخرش دیگه مریض بود زیاد حیات نمی اومد. آره خدا را شکر من نه مرد مار دارم نه مرد پر راحت خلاص. نه نگاه این اصلا شکل تو نمیمانه. این یه زنیه قدش بلنده، موهاشم هم بلنده هم بلنده. وای خاکم ایستر بوشوی شلوار 2 تا بخم من چی خاکی میستر دو کنم. ای تیمو الهی تره سیل سباره بگیرم من راحت بخوام. مرا گرفتار کودی آیا من چی بکنم خانم جان؟ خانم جان مشکل دست خودمه. الان چجوری مثلا؟ من مشکلت حل میکنم. فقط باید اول نیازش پرداخت. آخه نیاز چی من باید به تو بدهم؟ تو پول باید به من بدهی. بیا خانم جان انم پول. دست شما درد نکنه خانم جان. ببین الان این نخه. وای حقیقت پول را فدا کنم من نخ بدخه. نه این نخ معمولی نیست که خانم جان. چیزه؟ این نخ باید بدوزی به زیر جامعه شوهره. با کاش بدوزم؟ به زیر جامعش یعنی به لباسش. وای هر چی زیره بدوزم؟ هرچی اصلا رو را کار نداشته باشه فقط به زیر توجه باشه هر چی زیر مدوزم رو را نمیدوزم. یه دانه باشه محلولم دارم که بده محلولم بده. ای وای تمام کردم محلول. شانس به همه به میهای تو من بود. خانم جان دیل ای من محلول خودم میارم دم خانه. شماره کارت به تو میدم. ای تو پول واریز کردی خودم میارم با دستای خودم دور تا دور خانت میپاچم. تمام ای طلسم و جادو باته شوهرت عاشق بیقرارت میشه. میچسبه دامن ترول نمیکنه. خیالت راحت. فقط تو آدرس خانه. آدرس فداقم باشد. به این آدرس اینو نگاه کن. لا برام زنقنا اوف ما شاء الله
چی آقا؟ و چی گویا آقا دکتر خدی؟ شالا بدون نیم واقعا. ام بابا 50,000 تومان. آدم ماده تنه زندگی بکنه. هوا کرم واتر کد. هوا روز گرمه شب آدم از سرما کرم یخسرم. ترسم سرد گرمی بخورم ترک بخورم بمیرم. والله بخدا. وای آقا تیمور شدید زنگ میرن نزه. فالگیر مره چی بگفته بود؟ براش عشق میبینی. همین سر. ام بشو یه شلوار دو طبقه چه خاکی میسرد کنم. عشق دیگر. ها عشق دیگر شن نزدن خدا بیامرز اول ببخور. خودزن اولم خیلی دوست داشته. فقط نه مره بیشتر دوست داری یا خودزن خدا بیامرز اوله. یعنی ام فکر کنم دیتون دیوانه بکنم. کجی کاینه. تزام بزنم فالگیری ره. الو. خاله فال شمایید؟ خوبی من شناختی؟ اومده بودم پیش تو فال بگیرم. خوب بودم این سر و من دیگه الان استرس دارم. خب اینقدر دلشوری دارم به خاطر آقا تیمور. زنگ زدم گفتم کجا هستی؟ با من قول داده بودی که مثلا بیا اینجا محلول بیاری برای من. خب این دور خانه رو بپاشی که شوهرم با من خوب بشه. آها تو راهی برم این سر؟ خب باشه منم منتظرم. بیا خب خیلی استرس دارم. ما کی جان ببینم. بیا خب کار نداری. خداحافظ. وای راحت با. وای خیلی چی داره آخه انا خوب صوت دوزده ماید تبجه نه صدا دارن نه سیما آخه منن عشاره من توفم را وصله کده خواهدو کنه میمره انا دیالا کنم را آزاری کنه دی انا خوب اختر آثار بگیره خوبه شرامه که رزن بزریم نه کهی سردی الو شرم ره حتی بام هایدی میریتی دست بزنم ره حتی آقا واسه آقا ره ها چو دانه چه بودیش آقا شرم بعد زور بیاره میره چه کنه شرمه صبح نیه بعد زور بیا بعد زور ها کانه چو کنه قطع کنده ره خدا حافظ نه دفال گیره چه زود مرا در بگد باویلا میتونی ببینم ماشاءالله چیه ما چیه تو ایشی کنی شهرم اما خودت زنگ بده بیا یه بطره بگوته تو بعد از ظهر بیه تو بگفتی صبح بیا بعد از ظهر نمو وای خاکم نیستم من که بگوته تو بعد از ظهر بیه بگوته صبح نمام بعد از ظهر بیه حالا چیکار بکنم فقط بوشو بعدم بیه چه گرفتاری زمانی مرسه بکنم بابا فعلا چا کنم بابا چیزم ماهواره که خراب بسه بابا من چی دارم خرابه از بیرون باید من سلام بگفتی سلام نگفتم داره نه تو براکی سلام بگفتی سلام نگفتم داره نه من سلام نگفتی سلام نگفتم داره جواب نداری مره انا چیه قطع بکن حاجه چه بودی تیره بودر خوری تو نتیره چه بودی من بگو میتونه تعمیر کار برای میره چه کنه من مسخره بگودیشه تی چشمم یه سیخ نابو مار از چی رفتی با می چش داره مگه دلخوشی نره می دلخوشی هم ماپاره هم حسادقه گیره خودم بکن چی واسه مگه مار امروز آزمایش میشویی؟ ها بوشم آزمایش آزمایشی چی بود؟ آزمایش چیست؟ خون ادرار خواه آزمایش خونم فدم خواه ادرار رقص فده خواه هر کاری بگودم بیلاورس نمو تازگی هم کلاس نیر تاخیر مرا خلاصی ده زرف برا فده خواه بگوته برو خانه تیر فرصت مجال تیر انجام بده ظرف باردی هایه ظرف باردم خانه بسی بعدم وقتی سنه کرای میزه بشم خرید بکدم وای قیمتا چرا فضایی بواده وای قیمتا نگو چند روز پیش تو کنسرو ماهی به 25,000 تومان انگار اونو میان پری دریایی نابود بازه کودی چی مار دیوانه هم بده مار اینسام خانه خالی بی به تنهی بخورم دیده مرا بگم دیل کی برای خوشه کنن کرد دیده که شما مسخره گفتی من مسئولی علی
یک ساله که گویی حباب همه قیمت حباب ترکی خولاده ترکی الهی آخر حباب بوخه اکیدی خیلی با ترکه تو منه بگو آقا تیمور جان چی خبر؟ ده همی بدبختیه ده چی باسته؟ ده همی گرفتاریه ده چی باسته؟ درشو سفر خارجی که خارج؟ باز چی؟ که؟ بریزی برزیل؟ خب تو رو چه نبوری؟ بگو سفر کاریه تو نوامنه سفر کاری چیه؟ بابا صرف سبق سامان امیل زن گذاره تو بیا گوشتر رو رسیدگی بکنه حیوانات چطور استرابینه دیگه ده علا تیمور گوشتای آیا فارسه خواهی میشه برزیل گوشت فارس اونم کی؟ تیمور گوشت برزیلی من ننم از تیموری چیزو میتونی با تو بفرخته که تو های گوی تیمور تو اصلا داری برزیل کهیه؟ نه ننم خارجه برزیل آمریکایه وای حق درسته که ترامپ زندگی کنه؟ بله موهاش هم بلنده هم بلنده شارم ترامپ همون بلنده؟ ترامپ همون خودش که کوتاهه ولی اینجا دختر داره هم بلنده هم بلند وای تیمور روشن این دختر عاشقه با همه چی خاکی میستردو کنه بله اون موقع که دور بگفتم ماهواره نبونه خانمیت که پایه های زندگی متزلزل به همین روزه بسیبا با جان تو بگفتم بگو خون موتور زرزر نکنه الان موتور تی بارو زرزر نکنه برزیل میاد تاکسی داره اقنامه امضا خوشک نباش گوشت برزیلی با مهم آقا توی که رای حلی میره بانه تو بیشتر از دیل ترکنی آقا شرف سفر بی بازگشت میبینی تو خفا بکن میم رایی؟ چرا چی کردم آقا بلا میسر ده بغیرت من تو کیسه چه فشتی ما؟ من نرم شرف تو میری بو بیدرم سیما شده سیما خوبه صدا ناری ای گمج از سیما اینو گمره چیزا سیما گمره سیما خوبه شادی هم خوبه خدا را شکر راستش یه مدتی یه شادی گیر بوده داره چی بسی؟ برار خیم خاخور خیم شادی خوری غلط کنه خود پیره مره زندگی با گرانی سختی زکه تو چی قیب بکنی آخره گرفتاره با چه زایی به برار خیم همون تفسیر تیشنه شارا من چیکاره من وسط همون زای خیم من چیکاره همون تفسیر تیشنه من چی بکنم من نگاه کن من گرشون بوجور خواه تمام خرابیان همه بوجوره خواه فقط زنگ بزن تلفن جواب بده باشه ماش بساره درو ایسامه پناری نه بوشو شادی گیر بده بوشو ری الان 9 ماه بلد آزاری بکنید مراشان خانه درون زدو تا بدبخی نرم کایه خیلی مردم بابا سلام خانم خانه تو چجوری اومدی داخل؟ این در خانه‌تان باز بودی خواهم بیستم میگم که این نخه به جامعه زیر شهر دوختی آخه من دیگه توی خونه وقت دارم نخو به جامعه زیرش بدوزم اگه رفت برنگشت دیگه تقصیر ما خود تو رو برای من آوردی؟ ها این معلول آوردی بده من بپاشم ما خودم باید بپاشم ها مگه چیه؟ مگه برنامه داره اصول داره اینجا بشین اینجا بشین ها صورت تا ایبر برگر چشمات هم ببند ها اصلا تمرکز بگیر به هیچ هم فکر نکن ها باشه ما تمام این طلسم جادو از تو خانه دور میکنم شوهرت عاشق بیقرار تو میشه دیگه اصلا هیچ قصه ای نخواهی داشت وای یکی وای خاکمش پسر منه یعنی اگه بیاد الان تو رو ببینه منو میبینه هر دو تا ما رو میکشه نه تو دیوانه به کارم شکر وای پس الان ماما نه عدل خوش خراب عدل خراب کجا برم اوره که درش تو ای درته یامان بس تو این ببین اینجا بشین بس داره الان سرتو بذار خوابی من الان با من تیرایه من نگاه که اینجا تکون نخوری تمام بیام وای با من خانم جان تو پشو تو بیلیز باشه تو بلدی دوباره میگیفت خانم جان تو رو خدا تو بیلی باشه
بلا میشه خیلی خیلی چنده سویز خیلی ثانیه با ثانیه شی بگردی هایی بابا دادا بوزه ایمان دیمیشتم آی میخال شرف خیلی نیره خیلی اینره وای مرده آخ بلا بیسه تی دیره با ترکه سرارت برم همین نره من نگه تو چوتو بگو که عربمی بابا بوشم یه مقدار دارو پارو دارو چره؟ نگرم مثلا من خوبم سارا دیابجی سارا چند روزه چپ شگه او راست شگه او تمام خانه فوره هزار باره نبو گفتم سارا اقد گندگون نوا خوردن هرچند چیزی رو دستبخت سگ نتانه بخوره عبجی جان ببخشن شما اگه ایت عروس تحصیل خوده هم بداری هو سارا خانم میخوایی یه مقدار مؤدبانه‌تر برخورد بکن بشی خدا شانس بده خو از قدیم بگفته دیه لفچه مرا نگاه نکن بخت مرا نگاه کن هنه تو نه عرق بودی شو بله؟ عرق بودی شانه عبجی ما ایت گاو سن ندارم ایت خوک ایکلت حالا عرق نخوردم بعد میزنه عرق بوده عرق ننه گویم ننه کویه گویم کوی عرق نانا بچی انا خوبه چرا خوب نیه عبجی داریم چرا نرم امچی بره بابا حالا شو تیرم امچی بلش بابا چرا اتو کنی تو گمان چیه تو چرا تو کنی آخره یوه میری لندن درجه گراتر کنی اگه باش گفته سندلی نبورم تعمیر پدخم خب تو چه کنم دیتی فرم خانه خراب کنه یا خیلی است یا بخت خورو گوشی نیشی تره کار نبگری تو پیچه خوره شو تو اگه تعمیر کاریم شاید دره میره چگون قفله بی خیلی خوب کلید نداری؟ نه اونی کلید خریزمات گمه بی خیلی خوب بوشوی تا کارتی چیزی میره بابا چی کارتی خیلی؟ کارت ملی کارت ملی فو شاروخ کارت ملی میشه اتاق درونه در قفل میشوار ملی حفظ بخانم آره بخوام کلید داره بازم 4 3 2 1 نه آرام بخوام بکنم بازم کنم 4 3 2 هایه من باشم مرا به دایش معرفی میکنم مرا چاک میدید آقا چیه وزیره؟ عبجی تو تی شماره کارت ملی خواندن داری من درت رو بازا کنم عبجی تو بگفتی با کارت ملی خواهیم منم بشم تیر کارت ملی پیدا نکده و این نبا تیر بخدا بشو تا پیشگوشتی سیخی چنگالی میره باورت دارم ها بگو پیشگوشتی خواهیم سیخ خواهیم چنگال خواهیم بشم تیر آورم تو که کارت ملی باشم تیر گفتم ما بلا الو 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 ماجد حاج خانم بی الو ای شاروخ خوی شاروخ تره کرداره گو الو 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 ماجد حاج خانم حاج خانم الو ماجد خوبه مارجان خوبه سلامت باشی ببخش شما من چیزایم نما میکای تزگی یعنی حالا تو همه بگیسته ای خود برسن نفام تو برا بگم تیشتری با اکه درا بگم تمره اینه اکیده خود شرمو یه نفر جمع باید بکنی شرم توی بابا نگاه کن بینی تصویر خوبه صدا خوبه شرم ادم من سه حرف بده من بدرم توی شرم چه خاله درو من تو هم سرگردان اکو داده دیوان اکو داده هم صدا خوبه هم سیما من کرایم بیدی اما کنم بپوزه بیا پاپاک دیده پاپاک دیده بپوخم وقتی آی مرد حاجی چه سه بلا میشه چه بودم چی دست نگره بلا میشه شرم اینسه شرم هم بلا ورسه ما وره از دقیقه قد طبقه بشه بوده ما اونجا میره چه کنه اون آخه اون تنه ما پاره چه کنه من خودم شم چرا نکای چی قصه خوردن ما مراقب خودم میسم ری ما اون نترسم که ترسم هایتر برم شه بوجر خاله بگرده میشه دیوانه ایتی هم مهر مادریه چی جاری رو بیاره چای خوری تری باورم ها چکلت نری بابا پاکلت چکلت برا علیه ها چای نتری باورم چا پاکلت چکلت چی نیزار چی را باشن گرده عبجی جان دیدی قضیه سارا بین خود من بمانیه نخوایم تا جواب آزمایش بیرون نمو شهرام بویی ببره
تبال بیدیش تیمار ریتی هر کسی تیمار بشه ایج ما وینو وره بگویه هیچ بیا هیچ آلیزانه کی با ما؟ آلیزانه کی با؟ تو وقتی از بیرون ای درنده بودی هر که خود کلا تبدیغه بیرون ده وای بس ما موشو نخی بیرش ما بوشه وای میخل هیچی بابا خیالاتی ببیدو داداش خوبی؟ قربان شما خوبی؟ درد ابجی ها گوشی او سنده ابجی نی گوشی نیشارو ای اولا گوشی او سنده می گوشی سایلنت احمق خود گوشیه آخه الان که احمقه کنم میم را تماس گیفتن داره میزنه الو سلام عزیزم خوب هستی؟ بالا آوردی؟ الهی برای بالا آوردن تو من ببینم چیز کن من اومدم دارو پاروها رو تهیه کنم تو یه زحمت بکش 2 بار دیگه بالا بیاری من رسیدم آره گلم آره سارا بود؟ آره داداش خیلی تر سلام برسنه بوجو را برم؟ هر موقع دیره کنم بوجو را برده سارا بوجو را برده داداش ماه پارا چه کودی؟ الان چه کنم؟ تیزن بوجو را برده همش چیزی؟ اب خیی؟ چی خیی؟ بوی عرق خیی؟ دو عرفه؟ الان خیه فاید ختم میستر مگه ما تی ساقی در عرق خود خمره تو شرم دیزه فنه من نوی تلیوان عرق نانا مرافدین ما باشم خب بگید لیوان عرق نانا خیم دری بار اتو کنی مرا جیالی بخوره ایتا زحمت بکش ایتا لیوان عرق نانا میلون ایده بطری فدن سارا را خیه وای بسرم است وای شروخ سارا بوجو را برده یه مدت داداش انیمیده نفت بگوده بسم الله هسته تو گفتی اب خوره بجورا بره الان گوی نفت بگوده چجور گفت زناره آقا اگه مشکلی نه امالا بگوده آقا شاید بنده خدای ده بیماری سبال امور بگیفته داره بگیفته بابا هیچی نیه انیال خوبه بفهم برز الهی من ایریم پی میرم اصلا مانی بخواه تو بخواه پنزردی ایف بگو بله میسه خوبه بابا خوبم گفت آقا یه خوردم فرصای لاغری مصرف کن خب بابا رو تیغ زن تیغ هیکل دینه بوجا را باره آقای تانک آقای لوله تانک اولا میگی من اصلا نتونم قرص بخورم دوما ورزش تنی بکنی که آقا
اصلا دستگاه چیزه مار مردگه شید اون دستگاه نه رو زنه کنه اون دستگاه جان خوشه اون دستگاه از چیزه تنتر والله بخدا ابجی تنها دستگاه یکی من شناسم مردگان خوشه نیست زنکان ورجه عزیز کنی دستگاه خودپرداز بانک بقیه شایعه داداش بقیه شایعه داداش سکته بکنی داداش چه خبر شما ما نکنین مرا خانه درون آقا چیه تو بخاله دماغم فیلم نگاه بکنم باندری بده ببخشید از دستگاه چه؟ اصلا تو با هم دیگه اشتی بکنید اشارم اکر حامله اشالتی عروسه شکم بگیرید ما بازم بخونید رفت بدی اشارم من چی سیگه ایسای شوکه های ترکی امیر کلید اسرار چه گویید خوشه نری از بوسه تا عشق کسافتم شارخ من دیوانه هنم ده شارخ این روز از می امنه من باید رفت سوارم آخ داداش اگه اینجا فرصتی پیش برای تا آنتالیا بشیم تنیم دونفری سواره بیم دیگه شو چیه گویده؟ من اون ماشین شاسی بلنده گره بیم تو ماشین اگی؟ تو چی گیری؟ تو اسب هم رایی شارخ جانم همچی تو نخواهی بشی؟ کایو خانه چره؟ چیزی اصلا زنگ نزن ها؟ چیزی اصلا زنگ نزن آده چره؟ آقا سارا میگه بودون نماره بگه بشید آقا او مزد خواهی مالا یادت شو همچی عربخانه که بوده گوشه اشپز خانه درونه شیمی محبت رو ببینم خواهش کنم ایتا بعد شامی بعد نهاری بایدم میبرجه امی گیر چه برتنگه به داداش خداحافظ شارخ Biri vardı çoktan izi kaldı kalpte camımın damlasında duruyormuş orada sanki bir düşmancasına. ببخش میدامن کوتاه نمیه خواستم بگویم اگه مشکلی داشتی میرو حساب بکنی ممنونم میزن مثل تیزنه تیزن میزن برای میزن تیمر خفا بود تیمر جای آهنگنی Tükendim çok yaraları açan dağılmıyor içimdeki duman seni ماست ها انا زنبی کی به کی برارزه نداری؟ برارزه منم چون ناراحت باشم مار انقدر ایما اشاره کنه چه متوجه نی چرا اشاره کنی ری حرفم را حلی بوقده شارخشن حامله اید شارخ حامله شارخ کی شکم نگیره کی بابا سارا حامله خود شارخ بگو دینی هر دقیقه بودو را بوده نه بابا سرک حامله نیگه سرک را خود در سخنه بیدین کی تو را بگفتم خیلی زرنگی ترا مرزوق شریزه که باید بیسر هوا را کنید خدا ننمایه خلاصه ننه باسه جو مشکلم داره دوبار اصلا با دوست نرم ننه بخوب کیه با بیدیرم شهرم؟ صدای نازاد میشنوم گویب شهرم ها حرفانه ما هیا بزیم هیا بگی لگونه آره ما امشب خواب به عنوان عیادت شب شارخی بخانه امشب آره اینجا سرگوشی عبدها میدونی چه خبره شارخ خانه آره تو هیچ کسی حرف نزنی شهرم به من چی رفت آخه به من چی رفت آخه مطمئن بخوام آره باش من کشم خانه کرشی آره خواهش مواظب سلام برسن موفق باش باش سیما وای سلام آمجی جا خوبیسی کنم چی خبر درسته خبر بارچه مگه که ها کیه فشت خوننم فیلم دیدی یا کنشتی بگوده شکم داره خدا فنیفت یعنی تو مثلا عن همه رای فهمیشه
درونه جان آبجی. آره پیاز داری؟ بشو آشپزخانه درونه. چی خبر آبجی؟ تو بگفتی من باور بگودم. کاینه آبجی کاینه. سباد درون داره. کاینه سباد اون سباد ما کی داره باردم یا نه؟ چی سباد کاینه سباد؟ الان عادی تازه در بمی؟ نه اون سبادی که من داره باردم یا نه؟ بیجوری یا بجوری آبجی. چی سباد؟ آره بیجوری یا بجوری بله. الهی تی آخر پیاز زنی بوقا کوه. کلی آخر داری پیاز زدن نباویه. اصلا اوی نه انا پیازمو کل بودم. ما که دانم می پسر دام و مختنی اما با میتره بگفتی. چی مره بگفته؟ سرکش شکم دریه. حالا هون با میتره بگفتی سرکش. آبجی با جان تو با من که تو اصلا مره گفت نزی آبجی. ولی اصلا ما تو انتظار ندارم آبجیه. من این پیلارو ایسم یا نه؟ حالا گرم تو ایسی. خب تو خیمشی سرکه که خانم من نخی بوری. آخه خیلی باید چی بکنی آقا سیما؟ منو خیلی بایم دی آبجی آفرین آبجی خیلی بایم یه فقط بیدنم. خانم من لسانسه. چطور شکم دری کنیم ما موقع خیلی باید شکم دری بیدنم آبجی. آقا خانم لسانس شکم داری مگه تماشا داره؟ خب برو تیم رو بردی آبجی ما اینه فرودی با تیم رو هایم خب. ای شارم تره ما چی بگویم شارمه؟ آفرین آبجی. ببین ما که امشب شما تو شاش کرده چگونم برام کویره. تو رو اگه خیلی باید قضا شگون تیمره باور. تمام بود. اصلا من نرسه ترى قب بزنم آبجی. ما شو داریم مهمانی اجوری خانم میام قضا چگونم بود تازه نبوسه. ببخشه اما که مهمانی نیشیم کردیم عیادت. بعد اون کور سالم با قضا چگونی بلد نبود. یا قضا چگونی یعنی قضا سختی یا بوی علفتی. الان که مریض دیت زبیل حرف داره. واقعا وای علی آباد با کور بالو چور بود. الان دی خانم ندیده سر زبیل داره. من فقط سیما جان یعنی ان انیسه ندانه سیمایه. یعنی انیسه بدنش امی روزگار سیاهیه. الان شاینه بوشه ماموریت بابای آیش سیاهشون بازی در باور ما دیگه هیچ حوصله نداره. چی تو تازه مره بیده یادی یعنی بالو سر ببین. اصلا لام تا عبد آچی کفتی. یعنی فقط داده ام بدنه یعنی امی روزگار سیاهه. آبجی می بالو سر ببین تو ما. ببین ما امشب خوایم بایم انا خوایم دوگونم. وای اچ انا فلش کن بابا ان قطعا دوستی بودی برو انا. ان قشنگ بابا آبی داره آبی اون رسولی آبی هم را مزن. نه بگو ببین اکم رنگ آبی مرایه. نه اون مزن داره بابا اون فیلم بودی میفخه فهم. چین داره قشنگ. انا منجوق داره قشنگ. 20 صاحب فیلم شروع با اسم خانم فارسی. یعنی آبجی ما دیوانه انم دادی. هر چی ان چگود ما چگودم. انا بوی یعنی انا ما یک شب نگاه نکنم این اصلا تو دیوانه نم مرا. یه شب دیگه چی چگودو بوی اصلا ماشاءالله. آبجی ما این شو آموزش نان کلمات چگونم خوب آبجی بارم. آخه آش بزن نمونه نان کلواس میره بابا غذا. آخه ساعت 12 مایو شکر نان کلواس خوره. حداقل چی چگون که سچار زنی بدرت بخوره دویه. خاله خوشحال حاله چگود انا بیدی الان چی بدی نشن. وای چی کنه بدی وای. تو یادی پیسه. چی بودی مبازه کنم مبازه. وای آبجی. ani سبب بقرآن. وای بدی سیابخ بابا. انا قلت كنت تبيب الخل بو تبيب وعزيز نحن بخا ادي الهی هم بلا تبیب بخه. یا الله سلام كل سلام سیما خانم اي تشكوني تعال شكوني من بوم عبد يسر بزنا دانم سلام عجی سلام انیسه خوب بلا میسر. تو بهتری عجی چرا بوی؟ چی بوی؟ هیچی آقا هیچی. با چه تو ماتم بگیفتیشه؟ چی ساقا كل شو تكوني هیچی کن داشي اتفاق دكفتو خدا نکنه تو بابا. داشتی چیکار داری؟ بابا چه عذاب میگه دخل بوسن بودی عجی عجی به خدا می فشار بگفته خیلی میسر. عجی مکنم میرم چی کن انیس انیس خب ایتالی من هم میرم خیلی خوب خیلی خوب خیلی سری بر ام دخم گولم دخون شال بکنم میرم خیلی خوب بچه سری عبد یادی گولم کایناتی گولم کابینی تدرونه. کایناتی راست کی دسته کی دیگه دسته کی عبدی الهی تی آخر گلاب سری بمخا. هرگز خواه سری تو. پیدا کای چکنم بمرد عبدی کای چکنم ایتالی و شربت آدم کای چکنه افتابا درون. نه عبدی افتاد درون دیلن نگیره عبدی نخوره خب با چی میری دیدن دیگه کن عجی بابا تو بکنی اینجا خنده بکنی اون حرف بزنیم. که دست نکنه دیالن تو قای خنده بکنی من مخصوصه بکنی که ها خنده بکنه تو بچینه که احساس راست چپا بجاره بیجاره اما سرن نیا. عجی تو دیلایه آخه ما که سال بودیم از ما خانه تکتو نکفتم در افندرم خال افندرم خورس خورم بعد شما شو بریم بالا ما برید امشب پیش شهرک خانه اشغال وای اما کرشیم عیادت انیس عشق حال چیه؟
شما کشی عیادت شما کشی شام بخورید البته آقا جان ما گم نیزیم ما دیوانی سون خدا می شرم عوض میره به در پا شرم بگوده یعنی مون یمشب خانه شرم آمد عبدی تو چرا آقا داری نفهم کردی؟ بابا فرق چیه فرق تو گم تو خیاطی داری و یه مشتری داری نتنی بایی من بخاطر هم ترا نگفتم اشکال نداره عبدی جان تو هم بیا امشب توی چی چکن بیا عجی میده پانو کودن چکنم چی پانو کودن اره خدایا بود چیز دیگه نگستم خدایا عبدی بفرمایید شام عزیزم بفرمایید شام یعنی مون دیوانی آدم چه میدیم ما ایچی چکنم عبدی خواه اکاریم چی چکنم سرکه ایچی چکنم درچی تو بگو همین داور تو نظر بده عبدی میدی که اول به یاش بازم نمونه امتیاز باید عبدی ها خوبیه آفرین هم بهترین فکره ما ایتی انگوشتر فیروزه داشته بیم مار خدا بیامرز برفته همیشه گفتیم خدای اکا عروس نفت میکنن ناراحت بیلا عروس الان بهترین موقعیته هر کس آشپزی اول بگو اون انگوشتر رو بگو نفت عبدی تو دیدنی عبدی من مرد نسه بدیلم که حاجه زره عبدی مسابقه رو اول کنی چی خلط کاری بی خود گفت کن اگه مسابقه رو اول کنی بابا اول مامورا بکنم عبدی خلاصه من مسابقه رو این نفر اول کنم شب جاغدن مهم سلیقه دستبخت آشپزی شما چیزه کن آها کن جانتو تو پنه کودن چکن کن الان مرا گنی من پولیده پیران عملی که بوده جمعه شکم دارم مگم عجی شما رو بگرده شراتو کنه داخل یعنی مرا منی هم پخت جوله نبگیرم چگه بکنم ده جوله داری آقا عجی آقا عشر ادم دست خود خشانه نره چگه عجی شده من به جاش میگم دنباله رو دنباله روهای عزیزم سلام همونطور که قبلا گفته بودم زمین لایه های مختلفی داره وقتی که این لایه ها گرم و سرد میشن چیه؟ برو دستی بالا بیا ای روزگار کشکرک با ما نکردی مشورت عزیزم به ما موز مصنوعی انداختن آخه تو که چیزی نخوردی گل من خدا من اصلا نمیدونم چم شده هر چی میخورم بالا میارم سیب مصنوعی برای تو خوب نیست نه حالم بد میشه ای وای به خانوادت که نگفتی نه بابا دیوانه ام البته مامانی گفتم حقیقتش همش شهرام هم یه بوهایی برد فقط شاهین که اصلا گیلان نیست که چقدرم که مامانت نگران نکردی اون زنگ به من بزنه نه این حرفو نزن مامانی خیلی به تو وابسته است چندی پیش سیما مریض شده بود میگم معلوم نیست چه گندگویی خورده که مریض شده ولی امروز تا فهمی تو مریض شدی گفت به زن سارا بگو اینقدر گندگو نخوره اینقدر گندگو نخور ابجی رود حساسه دستش در نکنه چقدرم که لطف داره به من مامانی راستی ابجی عرق نعنا داد گفت توش نبات بریز بده سنت بخوره خوب بشه نبات داریم؟ نداریم شکر چطور؟ داریم شکر کجا دیدم؟ کابینه
الان اینو بخوری دیگه خوب میشی. بذار سبیله. به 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 به. گلم سعی کن یه هایی سر بکشیش. بخور گلم بخور خوب میشی. بخور دنبال راه مازیار اومد بالا. مازیار جان خوبی ره؟ این زن داشتم بدبختیه پسر. بعد میارم که بالا. سارا یعنی کی میتونه باشه؟ یکی از مزخرفترین جملاتی که هر کسی در این لحظه میگه. احتمالا رفتگر زحمتکش باید باشه که اومده. وای الو عبدی جان سلام. اما نیست این کی؟ آقا فردا باید نیستی؟ چه ساعتی داداش؟ دارم باید بگو همه پوشتم دلیزیم کسافت. خیلی خوب داداش این تا چند لحظه سب بکن. الان سارا یکم تا نیم ساعت دیگه داره بازم کنه. سارا چیه؟ باشه مامانت اومده. نه خانواده اومده. چرا آخه بدون برنامه ریزی میام؟ نه حالم نده اینجا همه برمیخت است. استرس نداشته باش. یه لحظه دیگه زحمت بکش با اون دنبال کننده ها سرشونو گرم کن. من خونه رو مرتب میکنم. من چجوری با اینا سلام ناگرم کنم تو آخه؟ فوق لیسانس داری. سلام مامی شوشو. دنبال راههای عزیزم همونطور که میبینی همون چیزه این شاروخ لباس نپوشیده. نه پوشید بیاین وای باز کردی. شاروخ چیه؟ وای خاک بزر شام نداری؟ درو ببند. آها 2 هفته پیش رفته بودیم رستوران میرزا قاسمی سفارش شده بودی نصفش نخوردی آوردیم گذاشتیم تو یخچال. اون نمیدی بخوره. خودت میگی 2 هفته پیش میخورن که بلای سرشون میشه داستان میشه بابا ول کن. بابا شهرام خاطر از این حرفاست. ابجی هم عاشق میرزا قاسمی اونو کره تخم مرغ میزنیم میشه برو دستشویی بالا بیار. ابجی اینا رو بالا نیاری یا. سلام وای عمومه خیلی خوشحال شدم. عمو خواهش میکنم دوقلو باشه. یکی دختر باشه یکی پسر. اسم دخترم میذارم نازی اسم پسرم میذارم نعمت. اون وقت من به همه پوز میدم من با ناز و نعمت بزرگشم. خیلی سارا کو زنمو تو مسترا داره با ناز و نعمت بالا میاره. راشن خوب پیرمانستان خوله. ابچی مادمازل خیلی خوش مامایی قدم سر چشم نهید. می خوشگل عروس کایسه مسترا این حال خیلی بوده ابچی. طبیعیه ده برای همه حتی بیمده. جدی فرمایی؟ ابچی یعنی ان ویروس زکر بوی سیروس والله پسر آبی من پسره وای اینجا پسره بودن کنه الو سلام علیکم آقا اینجا فقطی برای خطره. بله فندق بیا بیا فندق پسره پولو شده بیا نه تو چه فندق داری؟ تو چه فندق داری؟ فندق کی منم میگی میاد؟ کی موقع من 2 هفته سیگار کشم؟ کی موقع من فیرستان کشم؟ بله بشو میرم. بزن این خانه دامه چه میرفتن بکنید؟ دامه خانه بزن بکنید. چه میرفتن؟ الهی من بمیرم. می شارخ و پیر اسم زنده بود. از شارم کلیاقت نداشت. که دست نکنه دی عبدی. تو خود از سنده سال درو میشه مردن بوسی با اندازه کافی خدا بیامرد راه درونه. دیگه نخواهی اما پسر ببریمون روش شد بابا. دیمانه چی بگو داری؟ راست که چه خفا بره؟ از صابخانه طاقت بهمانه نره؟ شام بلم بیشتر چش بله به افتخار عروس تحصیل کنه ویرسید. تولد
امشب یه عکس یادگاری، همین شب که شکفتی مثل گل بهاری. قشنگه ایسته فقط فکر کنم میسایز نیه. البته فکر کنم من کار ترک ببیتنه درو جا بازد بودم. قدم نارسیده مبارک. بخشید کی بسر است؟ شما داره، شما شکم دارید داره. چرت پرت چرا گی آقا؟ من که اصلا بابا نبوسم، من بنده خدایم که اصلا شکم نره. این نفرشن در جریان خوشن کار قرار بده. اصلا خبر ناری چی بگوده ای دیگه. الکی از بگودن حرفه یا بابا. میگم نکنه من بالا میارم باردارم. آره. وای سارا. طبل شادانه بکن، پیروز و مردانه بکن، برخیز و پرچم را ببر، بر سر در خانه بکن، بر طبل شادانه بکن. اشک شوق اشک شوق. گریه نکن بیا اینجا بشی. گریه نکن الان بابا صدیم نره. گریه نکن آقا. سارا گریه نکن. مرغلانی دما داره. الان شانس باردی ایدی زای باردی. تو زای میه حتری کودی چیکار خاصی بکنی؟ تمام رشته قضی دور بزنی؟ آخ ریزی خود پر من اصلا دوست داره زکه که اون قد بالاره ما بمیرم شارو. اتفاقا خوشحالی بسی همین آقا جان بگوده و که این بار زای میان حتریک بگود. خدا بیاموز با ما حتریک دوم بزنه داور سوت پایانه بازه. خدا بیاموز. بابا حتریک چیه؟ به تو چرا داره؟ به تو چرا داره؟ به تو چرا داره؟ گفتو گفتو چیه؟ اصلا بزنی که باید تو بالا سکت نمه بودن نبه خواستن که سواله ده اصلا نرم سواله اصلا نرم حتریک چیه؟ حتریک چیه همو؟ اگه اصلا نره تو بگو حتریک چیه؟ من نرم الهی الاف حواست به این باشی. اینجا حتریک یعنی اینکه یه بازیکن فوتبال تو یه بازی 3 تا گل پشت هم میزنه به دروازه. دقیقتشی از برم ده داری به خود درف بگیره. فنی الان از فقط اجداغه همانا. خانم تو پشتون زسته نیگه اون زن تربیت پایه. الهی تربی میره تو تربیت بکنی چی دویل جامعه دی یاله. بالاخره اصولا مادری که تحصیل کرده نباشه روانشناسی کودک نخونده باشه عاقبتش هم میشه همین. حبجی تو شاهدی من 3 تا اولویت برای انتخاب همسر داشتیم. تحصیلات پول تحصیلات. برادر زنم زن برادرم الان مدرک تحصیلی شما چیه؟ زلزله شناسی. یعنی زلزله داره میاد شما زودتر تشخیص میدی؟ 1 ماه داداش. نه 1 ماه که نمیتونن تشخیص بدن. 3 هفته. 3 هفته خوب استعداد باران تشکیل دیم. 17 روز بزن. 17 روز چادر داریم آقا. تو 10 روز میفهمی؟ 10 روز کانکس گیریم. 4 روز جلوتر. پله دهی بیزیر آقا. 3 دقیقه جلوتر. آقا 3 دقیقه چی آقا؟ زیر 10 دقیقه تا تومان دوگونه خالص فگرده. اصولا کسی نمیتونه تشخیص بده زلزله کی اتفاق میفته. خدایا موتی مصلحت بمیرم. یعنی هر قدر درس خوندی بازم نمیتونی تشخیص بدی زلزله که میاد. قرآن مجید بخونم الان دیگرم مرم مراغ گفتن در شارمی. ای بدی علوم تجربی کار شادی جونم ماما دارم تو علوم میخونم دیگه. خدا ترا دارم نره علوم میدست درگی بیده ابتدا به علوم تبردم مثل این خانم لسانسه بره من نشی فوق لیسانسه. مامان من همه رو حفظم دارم تو مغزم مرورش میکنم. آها جاله تو ده نمره 5 کی میگیره نره تو من چیکار داری آقا کن داره بگم مگه بابا الان پوسی خانی یکم چای نمیخوره تا بسود عجیب چی بلند چون کار آقا سنگینه کار عجیب رو که بیمیره من
جواب بده. جواب بده. آقا تو که هنوز سوال بپرسیدی. ضربه بخورد قاطی میکنم. من فقط کتابا بیدم و معذرت خواهی کنم. همه رو بلده عمو یاد. میدونم برارسن میدونم. آره باشه. همینی که نوک زبونه تره بگو. آره بالا بسن. بگو بریم بازی بکنیم. بگو دیگه بی صاحبو بگو دیگه. بشه بابادی خونی ما درد کردیم برای ما. آقا من سوال بپرسم بگره. هنوز هم برسایی؟ آقا معذرت شادی یک پستاندار بیدندان را نام ببرید. پستاندار بیدندان. همینی که نوک زبونه موش کوکنه بابا برارسن می نفته بوده این جوابم گفت. الهی سیاه حیوان بابا. حیوان دیگه اینه نبابا. من با موش حساسیت دارم. دستم میگیره. ببخشید. شانی جون موش که دندون داره. به نظر من پستاندار بی دندان لاک باش. خانم لسانسه فوق لیسانسه لاک باش پستانداره. زنداداش اون لاکشه پشتشه. میدونی چیه من فقط به بیدندون بودنش توجه کردم. تیمور نرم شریط زنگ مرنزه شهرم توی تزنگ رو بزن میدیم کایز جارم بدیم ابجی اخوه اوی شهرم تو دچره اوی آنتن دوابه ما درست آنتن نداریم. وای من دیوانه کجاشنده من دیوانه بگیر کجا شهرم بگیرم. تو بگیر شهرم بگیر. وای عجی هواپیما فقوده خوشی تو دوباره بیمار بینی. الهی چیز زمان لال بمخانس فرهاد کایسه بدین لیلی حال روزه. عبدی جان ببخشید تا اونجایی که من یاده فرهاد شیرین دنبالی سبو لیلی که نه. میگم مامی شوشو یه خورده ادبیات مطالعه کن. میخوای بهت کتاب بدم؟ تیموری بگیم تیموری بگیم. آقا تیمور سلام خوبی؟ الو سلام مریم جان. سلام عشقم. سلام جوجو. کرکس پیر گوی جوجو. عبدی عبدی زای الهی متری بیرون خوی بلم نیست چه خبر تیمقا میدل تلتون گرفته بو خیلی وای او زنه کیتی بوشی سریسه خاکم میسر او کتا تو ما چیه دو گدیشه تو بابا شلوارک دوی شلوارک به آزار. ای بطره تیمور خجاله بگاش تیمور اخو چی کاری تیمور؟ سلام آقا تیمور سوغاتی من یادت نرا یه زده مخصوص باشه. آقا تیمور اوی برزیل جنون گاوی زیاده تا جنون پنون نگیره باید همچه خلا شخم بزنی. سلام آقا تیمور سلام خودم سیما خوبی سی آقا تیمور گموی ایسایی ازم بوتوخت تبی گفته سونکن چند دوستم بای خانه چی بگونه باقر شهره بری؟ نه جی آقا تیمور اگه اشغال هوی سنگینه هوی بس اما این ما رو هوای داری بیا. یه چیز کنه ده فهمده خیلی آقا تیمور آقا تیمور از نزدیک میدینم. آقا تیموری خود دوربین نباچرخن. آقا تیمور ببخشید او یه گوشتن آزمایش بگودی؟ نه شیمی قیافه ندیدی؟ بدم مراره چقدر برو نسبت قلتنی اقل تیمور چی خبر ده تیمور خوبه همه وقت درست صحبت بکنم. سران قربان عروسان قربان مریم جان جاندی فعلا که دوهای قطری سمزنه هواپیما کرستوفیری کدن داره گوشتن آزمایش نکدن ولی از که معلومه همه چی خیلی خوبه. خدا رو ننی چی کارایی خواهیم انجام بدیم؟ آنچنان رونق اقتصادی به وجود باورم که اصلا خیلی رفت تحریم بکنم. همه بگید انشالله خدا نسمت مکنه انشالله. یکیشون خیلی خوجه همه بگید ماشالله. دومت بابا یک شست باشیم. دیدی آقا تیمور بودیم مثل عبدی روحی خوب بباره. مستر تیمور های میگم رسیدید اونجا حتما از موزه سان فرانسیس دیدن کنید. موزه لوور هم بوشون لوور نه گاو موزه لودر نه اون لوور تو پاریس. موزه لوور
میشه صحبت کردن تصویری اشاره بیشتر واجب و تیورش صحبت بکنه قطع کن تصویریه پیش اتاق درست صوتی زنگ بزن اما هر همدیگه رو باید صحبت کنم بالا بیسن خانم میام با کسیز من ساعت سیما من رو داره نه خطیبه خانم جدی رو پوش ایده اتوبوس اما چروک داره رو پوش مدل چروکی تره چی علی بخاقت کور حواستو جمع کن دنبال روحای عزیزم آیا گرفت جان چیه؟ لگت میزنه؟ کی لگت میزنه؟ ابجی چرا؟ بچه رو میگم دیگه مگه لگت میزنه؟ وای من نمیدونم دنبال روحای استرس دارم دیگه استرس برزم تو مرا بگو که زای 9 ماهه بودون یا امکان داره 2 ماه دورونم بودون یا بایه آخه داشی مگو اردو زد مگو بودی تاق بیرون بیرون باید فرصت بوده دی سلام! هزار بار نگفتم وسیله سنگی بلند مکن آقا آیا بیزی همیسته نیسره مردک دکتر صوفی هم باور بگم آبو داشی اگو سنگینی زگتمده که داد زگتمده داد زکیره بده زحمت بودم ببخشید عشقم پیپی خوردم انیس جون این کیف چرمت چقدر قشنگ از کجا خریدیش؟ قشنگه نیه؟ خیلی چرا مشهده می عبا فرانسه باورده که خطیسه ایو یک گفتن نمازرم مخصره کنید این کچر من مشهد بود از فرانسه برده آقا شهره وقتی گویم ازدواج فامیلی نکنید کروموزوم کمایه نه میام رای ابا شما عبی تلفنی برام مسئله گیرینده شاید تو میبینی من حالم بد نیست نمیتونم از مهمونای تو پذیرایی کنم هرچی تو آشپزخونه بود و خورد هر سن تو این گوشیه نخیر باشه من در حال معمولیتم ولی چشم برزم شهرام برزم کل آشپزخانه بخوردی بیا بشو بینیشی الو سلام جیگرم خوبی جیگر؟ شما که جیگر کیه؟ بی جیگره حالا بودی سلام چی گره؟ من کی بگفتم؟ حالا بودی سلام چی گره؟ من کی بگفتم؟ من هر روز می اندام و بدل سلام گویم هر روز سلام کبدم سلام قلبم سلام جیگرم این بار میلوده بزرگ سلام نگفتم ناراحت بوده کار نکودم سلام بگو که اندام بدل خر کنیده سلام یعنی شرمه این من تیره دارم برزم انگور میل نفرمایید درسته داداش برزم چرا تو دیوان آزاریه نمانستم تو فضولی مگه آقا مهناز بود تو مرا حق بگودی؟ تو مهناز از کشی نشیری؟ کیسم بگفتم او ترا امتحان بکنم مهناز منم وای میگویه یعنی 6 ماه من تو رو که شارژ بگیرم اون چی عکسی بود تو بری روانه کنی من بترسم وای همه با کن همه با برسم بابا برسم چرا از بس خارج مصیبه میزنه چی بکنم دکتری چکی فلانی دکتر ریش میزنه کنه عدد دانوید با دکتر من 9 ماه حامله با میتون دکتر رنگن نیدم 3 شاخ شمشاد به دنیا بردم ایده سالمتر ابجی راهی ما چریبی میرم اون 2 شاخ شمشادن اما هیچ کار نرمه مطمئنی ایدن شاخ شمشاد کرولوف نیه سیما شاید همیشه گویم پینوکیو آدم ببو شهرم آدم نبو خاطی زره اکرو مزون خورم باترم مزخورم
زنکن خوبید مگه 90% زنکن اضافه وزن داریدی 90% هم گودی کمر داریدی تو زنکن گودی کمر خریدی من که دیدم ناسا گفته داره بررسه حتی من میشنوستم 90% هم کمبود ویتامین دی داریدی ولی 100%شان از سر تمام مردای ایرانی میزابو داریدی با تمام تفاصیل تحقیقات نشان بده داره تمام جنگ های دنیا به خاطر زنکن بود اگه زنکن نیسا باید مردکن خیلی راحتر زندگی کدیدی بدبخته اون مرد خوزن پالوی زد دست نزه اکبر خیلی خوب دیگه بسته حالا تو هم بفهم میگم این حرفایی که میزنی خیلی خوبه بعضیا خوششون میاد بعضیا دست میزنن بعضیا میخندن ولی این خورده رعایت کنید بچه اینجا نشسته روانشناسی کودک زنمون جون شما اصلا نگران من نباش من از بچگی با همین حرفا بزرگ شدم اصلا تازگی به این نتیجه رسیدم پدر مادرم از شدت عشقی که به هم دارن با هم اینجوری صحبت میکنن دهنتو ببنده چرا؟ یه دال که تو مسخره کنه اتفاقا میزای خیلی هم باهوشه خودتن دنی تمام زندگی میزن و زایدی مار خودت شاهدی هر زنه بزی من خودکشی بکنم خیلی خوبه با خودکشی بود یک مثلا کاری بود آخه قرصه سال من کی خورا کشه مرزن وقتی قسیم از بیمارستانم ترخیص ببین پرستان شماره فده پرستان چه شماره فده اشاره بابا شماره فدم درست دیگه باید میبخیه بازه کنه اما آدم این سندر آدم که بخیه خود اشاره شما خودکشی نکوده داریدی مرزن البته ایسان شدید بود امکان پاریدی وجود داشتی حالا ده من نه اوه یه هم برم بکش بابا هرچی حامله دارن ابروی هم ببرده خود درد دارم دیگه عشقم تو به هم بگو که منتهای لحی سمت چه بدی یا راست سمت چپ یه دو بالا یا پایین شارو سه زر درد داره یا یه زر دو زر شارو یا ایستا هستی کلا من اینجوری حرکت میکنم کوی من دقیقی ترى عرق ننفذه أنا بدي أنا نبات مره نباش شكر شكر مرة ترى بدي يعني نبات قاطي بود تاش فكري زاد که مش نبات فکر شارو کرو تخم مرغم بگی خب چیز کمپوت برای تو خوبه؟ وای نه اصلا حالم به هم میخواد خب برای من خوبه داداش بشیم تا سوپری خرید بکنیم تو خودت باشو من زای مرگه درس کار کنم داداش با هم بشیم خب باشو نسیه بگیر من چیکار کنم بگه آقا قضیه مهنازم مطرح بکنم تو کار کن من الان میام مهناز میدهیم حتی همین جیب جنگره شده یه آخه دال تو از او را به دل نزدیکتر بگیر خانبرتا خورمون شو شیرین و فرهاد یا لیلی و مجنون بینشون بخوایم انتخاب بکنیم من فکر میکنم که لیلی و مجنون سنمو شما میدونه اولی عشق مالی کیا بودن؟ ببین لیلی و مجنون عشقای اسطوره‌ای بودن از من بپرس اولا میستر من به تو عمله میگه مادر تو علم این چیزها رو داره تمام کرده حوای بیچاره اومد نگاه کرد خدای کسی هست که ما عاشقش بشم دیدی اون پس گوش داره آدم هست تو دیگه ما عاشق اون بشم مثل من خاک بر سر که همینجوری چشم منو باز کردم پدر کله لوف تو رو دیدم های گریه نکن تله اگیر خاله
شهرک تو خجالت بکشی؟ محیط اشتباه با ما ببخشید. من که تیم رئیسم اون حرفی نیستم. چیه؟ که دیده شما نکنه من چیه؟ آخه رئیسانه باید خوبی ادم ازید کنه؟ دیده سنون راجی خواهش کنه بلا میستر می وظیفه دیگه هشت شارخ هم میدینی ده؟ هشت شارخ خوزدن گوسفند من اصلا ترسه یه ما کیره بگویم بعد ببخشید همچینم تو الان منو بجور ببونی یه منو گو همراه هموارم خدا رو شکر شاهرخ شوشوی من اصلا اینطوری نیست. سارا جان 1000 بار به تو گفتم جلوی خانواده من به من نگو شاهرخ شوشو اینا ششور میشنون شاهرخ وای الهی خدا منو بکشه من بمیرم یه بالا مستر شاهین تا نگم مرا چنده دوست داری اتفارق سرطان نوکو پا ایبو کن اجید نفهمه که زنه تی مرده براره نیستده خجاله بکش بس بگه دیاتی اشان میام ما خاک بسم منم فقط هنگی عدو کنی اشان مردگان اما ورشته فقط ما خاک برسنم از زندگی درون فقط هنگی هیچ عشق نرنجی زاتی وای از زن من دیوانه کنه بابا تو یک بار زندگی میگم بابارسته داری من کیه دوست دارم که من جواب بدم بابا زندگی باعثی دوست داشتم به من عشق باباره همین زندگی فقط نه اینی انا عدم دنیا دادی مونه بیا بوشش سیما بیدری چرا چیکار داره سیما دون نما کنن سیما چی بکنم آقاجی خب بیدری چی خیلی بگویدی بوشش بیدری داره دوست داره نره بوشو نمار خجاله گرم دی بوشو بکر مزا سکرو نرم بابا حالا تو بوشو سیما بوشو سیما سکرو بلنزه بوشو سارا ببخشید بچه ببخشید خاک بر سر مازر خیلی بیادری بیدی چی کارایی کنی آدم بادر کنی همون جمعیت و بنا آدم چه حرفایی بزر خاک میسته زندگی هنده قربتی اون میگه عشق به منه علاقه به منه دوست داشته تو سوال بابرس من تو جواب بدم خیلی خوب باشه بابرس آخرشون نفرم خجاله گیره بخوره بابرس کن باشه ببخشید معذرت خواهیم بخورم خجاله گیره آخر خیلی باشه گم باشه خب شهرم تو زندگی درون خب از هم میشه که دوست داری باید خودم بمردم از هم میشه که دوست داری یعنی خل طرف از همه بیشتر که دوست دارم راست بگو یا دروغ راست بگو دیتا شوخی بگو کنم مرکفته اولین نفری که خیلی دوست دارم ابجیه من آدم خمار دوست داره بچه پسر خمار دوست داره اما دومین نفر شادیه آدم خوب ما حاصل همی زندگی من خیلی شادی دوست دارم اما سومین نفر میکوشن خاخوره چی؟ تو کجا خاخور داری؟ او مثل خاخور ندارم بابا تو گفتی که دوست داری نگفتی که عشق اول آخر کیه عشق بگو باشه عليكم عادي عادي ترى خوش من قبل داشي بيبي خايف بقول خايف بقول عشق اول آخر كيسه كل تبيني بردم فيلم میگه من زوم بکن خیلی خوب باشه بگیر شهرام عشق اول آخر تو زندگی کیسه می عشق اول آخر زندگی میاد تیم فوتبال رئال زاراگوزا ابجی من زندگی کنم اون چرا نرده باشه آخه بره تو چیزه سیما آیه ایسه که سارا گوزه من سارا چیکار داره با خبره زارا گوزه آره بره سارا بوده چی آره سارا جان معذرت میخوام با تو اصلا کاری دیگه بازی کثیف درون
با ورود بکنیم بخوید به برزن چه مهربان میشینی جان نه بابجی من نه آدم دیگه ما ببیشم سیما میدی اصلا که دمزای میرواته شوخی کنه شرمه شوخی کنه ببیشم که برای نه خیلی دیوانه آذریه شما راه بودید داده میجانم دیوانه حتی مرد دیم کردن من دوست داشتی ببیشم که بودن نباگونه یعنی من فقط بخاطر همچی بخاطر خانواده برزن با ما داشتی میری تو چه نکنی بابا دیوانه شادی باشو شادی بشه جان چیه؟ ارمغانه؟ ارمغان کیه؟ اسم بچه‌مون انتخاب کنیم آره وقتشه؟ اما ماکروفر ما بی طبیعت بابا فرستاده چیز برسن تو من بگو وقتش فرسته کوی با زکا بوجور ببوریم کوی با فیشنیم بابا ازاکا کوی با یه شارو من گم که تیزن اوچم بون خارج تیزن بوی زایمان بکنه تیزای خارجی بیبه اما شما میخواین بچه‌تون رو خارج از کشور به دنیا بیاری؟ یعنی بچه شما خارجی حرف میزنه بوی؟ What did you know? عمو جان من مگه مثل پدرتون دالاتور بستم مگه نه اما الان خارجیشون ما میشیم؟ نه چرا خارجیه که خارجیشون ماییم؟ این حرفو نزن عمو این حرفو دیگه نزنی عمو چرا؟ ما ایرانی ها میدونی چقدر خدمت داریم ما ایرانی ها 200 سال پیش که داشتیم مسواک میزدیم اون آمریکایی های کثافت داشتن تو گلولای زندگی میکردن تو اینو میدونستی؟ اما الان آمریکایی ها دارن میرن فضا تو اینو میدونستی؟ خب ما هنوز مسواک خودمونو که میزنیم که ها؟ النظافت من الایمان آمریکایی ها زحل هم برن اما مسواک نزنیم شما نقد حرف داشتیده؟ نخواهید شام بخورید شما؟ عجیب بیشتری کنم مردن دارم از شکم هم داره سراخ میشه الهی مارتی شکم خاش بیمیرم برارزن امشب سارا خانه میتر میرزا قاسمی چکو آفرین سارا خانه بده الان خودش چکو آره دهنتو برو چی؟ عزیزم تو توی موقعیتی نیستی که بتونی آره، درست حرف بزنی برارزن یعنی این تن حساب را آلو چیه؟ آخه آلو الان نمیخواستم داداش آلو چیه؟ الان ده باید معنات فوش گیره باید زن داداش الان وقت آلو چیه؟ من حوض کردم یه میوه بخور اینجا باش دیگه سیبو بدم و موزو بدم انگور رو بدم کدومو بده؟ آلو چیه؟ اوه انگور سیاه بخور اینقدر واسه زن حامله خوب است آها جیانو خودش داری چند شگاه بزایه همه داری اتفاقا باشم من اصلا انگور دوست ندارم جونو ریز درستش بخور جونو ریز دوتا خرس گریزلیان انیس و سیما حتی خوردیده حتی تور شاشه ای طرف فاکشیده تور با عرق غفصیده انگارش هیچی رنگ نیداده هزار هیچی نخورداده انیس تور شتره چگوده گوی ما قرب سبزی چگودامه از سیما ایتا غذا چگوده و آب ای طرف دووسه دانه ای طرف دووسه دو خاله مفت بودوانی درون یعنی ام مرغ چنگل بزبشه گفتی آخ عشان اتویت عروسان اما خوش لوله ساراکه هرچی یعنی جلو بنا مچه خودش را کش کرد هی گفت من نمیخورم هی بگفت بود خیخ بلا بویم مگتره آیه نو خوردی ننده یعنی حزمدن دی تمام خوش کابه می پسری تا میرزا قاسمی باورد می جلو بنا ما که درش می پسر چهوده بگو خوزن دست بخته
حتی بوشم ایتا قاشق اصانم بخورم بیدم ایتا مونی سر جرنه اجر درازمون نبو که می خیال راحت بخور اجر کشدن ما بو می دل هزار تر راشه اشان اتوی نی عروسان خلاصه با همه عشق علاقه که بمی ستا عروسان دارم و دوست نرم شنی سرمو ایدن کما بخور هر ستا شب جغ داره چراغ قرمز بدقم میرزا قاسمی که سگبوی داری نخوردم از اونجایی که سیما بگو من چراغ سفید فندی امشب تو رو پارمره کنم ناچارم سیمای چراغ سفید اجازه بدید از پشت صحنه تماس دارم. بله سلام شاین خوبی؟ چه قربان آقا چه خالیه بفرمایشم را تقا داریم اخبار چیه تلویزیون خاموشه چی؟ هواپیمای خطر به برزیل سقوط بکود؟ مطمئنی؟ خلاصه حتون نخورم باشه بوشی بیرون کنه بازی کودم بابا شاهین زنگ بزن بیستاری فیدم می بازی خرابانه هواپیمای خطر به برزیل سقوط بکوده آقا من چی بکنم؟ تیمور هواپیما میانی سابو تیمور بمرد چی؟ تیمور بمرد لعنت به شبهای بعد از تو به شبهای بعد تو قبل تو کمی ما را داشته یعنی باز بی پدر عبوستی؟ باز یتیم عبوستی؟ اون اولی بمرده یتیم عبوستی ان دومیه 2 تیم بوستی یعنی این نفرم که با اون مشکل تحریمانه برطرف بکنه رونق اقتصادی به وجود ببره انا ترور بکنیدی داداش اسرائیل تقصیر اسرائیل امریکا داره مرگ بر اسرائیل مرگ بر امریکا نانوا میگه مرگ بر امریکا ناننده میگه مرگ بر اسرائیل خیاط میگه مرگ بر امریکا مهناز میگه مرگ بر مهناز چیزی نگویه مهناز هرچی گویه میشی بجشه بوشون مارجانه بگو تیمار بمرده نه آقا من نتونم بگم آقا من ابجید شو درست آقا منم بگویم زنه سکته کنه میره تو پیله براری خودت فرود بگو به تو میماره بیویه من هرچی بگفتم تو می جمله کامل کن پله پله ایشیم بوجود یه طور یعنی حالی بکنیم هواپیما سقوط بکنه خب پله پله ایه که هواش نمونه زنه سکته کنه ای وای ما جان گل بلم ایسه آقا تیمور الان که ایسه آقا الهی بیرون حالا هواپیما درو خوره نشته ده بامرد زنده خود رباش وای خب چه مکودم انگید پله پله عجب رسمیه رسم زمونه قصه برگا باد خزونه میرن آدما از اونا فقط خاطره هاشون به جا میمونه کجاست اون کوچه چی شد اون خونه آدماش کجان خدا میدونه
امید روحش شاد شه. آخ اصلا بیا یه عکس سلفی بگیم. برو همرم بگردی. آخ شما بکشتم. وای وای ولی خب یه لبخند تو نه فقط مامی شوش اومد این لبخند بزن همه گرده را کجا کنی بزن آخه الان وقت لبخند زده نه آخه فالو داران عزیز بیدهید ما چی باید بخبوبم هیتایم کچویو یه عکس سلفی بود دیگه استوری که نبود. آی وای آخ تیموروی آخ تیموروی آخ تیموروی وای تو چه کنی گوه وای وای الان برم بکش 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 بکش شده برم بکشی خواهد بسه امید گیر کردم من نخورم اما گیر بودم وقتت ریزی کن بابا نمیتونم گیر کردم. خب بابا زیدی پاوشو زدی این گوشو کن وای شا جمال سفیریس ماشالله آخه گلگل لباس تو چه دقیقه شاخه انیسوی عبدی گلگل لباس تو بودم آقا تیمور رو شاد بابا خیال وای با مرده آخ یا الله یا الله آخ شهرام ها شهراخ اه با ساختم ما برشتم جدی شادم بردمشتم حالا تاکسی بیام تیبر برو مالادی بشتم وای دارم آتیش بگیرم دیگه از ماسته بردم خیلی خوب باشه بگیرم وای اگه برگرد پیشم شهراخ وای اون چیه وای تو چرا لباس مشکی دون کنی؟ بابا پول نداشته لباس مشکی بگیرم بیدم ابجی مانتوی آویزانه می تیکه کدم لباس سمایه من ابجی جورابه؟ تو چرا تی لباس ایتا آستین داره ری؟ منم ابجی مانتوی بیدم تیکه نترسم ایتا پیران از توش بیرون بابونمون اوزه بقیه بودم بقیه فیشتی آثار جرم نمانه یه بقیه نمانه چی ایتا دکمه بو که موزم میشلواره مارجان اما تمام تدارک انجام بده ایمی نویخانه بگفتی به آقا نویخانه هماهنگ بگودم باند کرایه بگودم 1003 نفرم برای 3:30 بعد از ظهر دعوتی داریم اون 1000 نفر شناسم اون 3 نفر کیه؟ مهناز اونی دوتا زد مارجان اعلامیه هم چاپ بکوده داره آه ده پول نداشتیم دو تا دانه چاپ بکودم سر کوچه تای کوچه چند بیت شعرم بگفتم بیدیم خدا بیامرز رو خوبیسه آخ تیمور یک چند نفره ایسه دی بسم ای تعالی یا هو هو الباقی هو الشافی بخش شارم آده بابا آقا تیمور جان
تی صداره بمیرم من تو اون پشم کلاره بمیرم امی مارجان سیاه پشت بکودی تی دوتا گاز تلاره داغ مادر سخته مرد سیبیل ندینی داغ پدرم سخته گوشتر ناجب نیتی دیلسن آخ من تی او خدا رو بمیرم رفع تحریم رونق اقتصادی تی او علکی ادعا من تیمار دعاره بمیرم ابجی پرپر باست ابچی از تو خواهش کنم یه خورده آرام ببو اتو کنی به قرآن سکته کنی کافی میری نتانم لاس کده مار تو امی آقا جان را گریه نکودی ام پدر از خدا بیامرد را گریه که کنی شما ننیده آقا تیمور چه آبشنایی داشته ابجی من خواهش کنم تو تا هفتم تحمل بگو من تنه قول دارم ایت دست دوی در حد آک فقط آرام بگو لاس که مار تو الان جوانی یعنی شوهر میان هفتاش بار هتریک بکنی آره ده ابجی تا سینما بازی نبه ابجی جان زندگی مگه بازی سیمو چیه سیمو ام با مرده امور ارث واقفه اویا به دلار فدیده خانه میشی قصابی هم میشی قصابی میشیم پیکانبانه تیشیم الان عادلانه تقسیم بگودی؟ بگودی؟ وای خدا بکنه نجست پیدا بیبه نه اونه وسیل نگویم ری دوتا کازخانه اطلاع داشته اون دوتایی هم مرافته من گیرم بابا گیرم آیا موقع ارث تقسیم کردنه؟ عجب گوشی داری ارسی همچی اما کنه تدارک یک مراسم باشگوی دین داریم بله نسبت ما موقع بیشه گوش مکاره ما بلنگوچه همه بشته بسم داغ مادر سخته داشتم خاموشی نکنه بایی چرا؟ سیمل بمون بیا وسط آقا بیا وسط بوشو قرآن نه خصوصیه نه گرما بستم عوضی پوشارم ما شکم دارم پسر شکم داری پسر؟ از کی بفهم هستی؟ مانه اصلا ما استفراق قیامت وای همچی آیا خنده چیه؟ من بردم خنده چیه عجی؟ مال شرم و گفتم گو کی در میپیر بمرده عجی گور ما شکم دارم پسر میرزا قسیم میره بوی سب بودی میرزا قسیم میره بوده بس منم حقا شکم دارم نه اون نی بایست را بودی خوب وای چقدر چی من حرف سنیده ای آقا تیمور بیشی تی گوشتنم پلکا بوسیار این سر میشه
نمیخورم. خورد دیگه. خورد دیگه. دیوانه نشی دیگه، یا تعارف میکنی کامل بده یا نمیخورم. گفت بخور، دیسه نگفته بخور. نمیخواد دخترم از جیب من رفته این تا سالگرد بازی بمونه. الهی عزیز درد بخوره. دخترم گم شو برو تو اتاق. شاهروخ جان چیه؟ به دنیا اومد ارمغان. نمیدونم نه من درد دارم به دنیا اومد. خیلی خب پاشو بریم بیمارستان. پاشو بریم بیمارستان. سر من داد میزنی؟ پیپی خوردم. بابا شانی گوی خیلی پیشی بیمارستان من شوی من بریم واسه خیلی خراب. خیلی خوب تا کل همی خانه فول رئیس بیانه بابا دیگه میشیم. یعنی چی؟ ما مریضم ما شکم داره اون خیلی باید بیمارستان. چه شکم داری؟ ما مگه بگم نه اونو ندار. شاید بریم پیشیم میال کنم از شکم اگه دیگه خدا بزخوری 20 ساعت بشه. خیلی خوب شهرم تو همچی هوایی بودن ما سنکه نباره بیمارستان. نه زکن بیر حتما من بسیم. من باید 20 ساله بیدینم نه. خیلی خوب هر کی خوزن بیا گلا بیا. بابا دور بس. تو که خورینه بابا. دیده ما ازماش بدم ما باشو شما ازماش هم یه شوش زنکر بردد. اخ تیمور کسی بدونی ما از شرخه که چیز امید داشتیمه. هیترم پوچ ماما جان دل بلا میشه دیدین می موبایل نیست سر نه مامان کر لباس تو کنه بس کنه آیا شادی بگو لباس تو کنه واسه درال پیاده کنه. مامی شوشو دردم مامی شوشو بسی دادم مانم شیمره بایم. دلم درد بگیره. بفرمایید بشینید آقا. کنم تو هم آروم باش. الو آقای دکتر. بله خانم. داری تشریف میاری؟ بله چشم. انا قیافه من آشنای. الان دیده آشنای. عربه سیمانی دینه عربه. خانم آقای دکتر تو راه هستن؟ بله تو راهن دارن میان. رسیدن یه تماسی با بنده بگیره که بفرمایید بشینید آقا. دفترچه‌هاتون رو می‌دید صحبت بزنم. دفترچه من دستتون. بیا من آزاد حساب کنم که افتاد. بیا عشقم بیا اول من اومدم. بعد خانمم اومد. بله بعد من اومدم من پشت سر. اما به خدا قسم. اول بکنی تو جنازه اول با اومده به خدا. یعنی چی؟ چی خودت کرد؟ شراب کنه گریه. چی خودت کاری؟ او اولی زی نوبت نگفتی؟ اول خانم اول ما اومدی. خانم تقاضای ویدیو چک میشه. مگه همه با هم نیستی؟ چرا خانم همه با هم هستی؟ همه هم داغدار هستی. باردارم هستم خانم. وای آقا تیمور ساکت خانم اینجا چه خبرته؟ اینجا بیمارستانه. اگه کسی شیطونی کرد یه تماسی با من. خدمت کنید آقا. خانم ببینید من نو زنم چون ما این آزمایشی دادیم اگه الان جواب بدیم من و زنم دیگه میتونیم گورمون رو گم کنیم. مادر منم صبح آزمایش داده بود این نگاهی بود. اجازه بدید چشم. الان خواهیم من بدونم که تیم مار مهمه یا میزه. آقا میمار بگه تیپره.
با چشم رسیدن انتهای راه رو یه تماشی با من بگیر. بالا سر مقای دست آقا سیمان کوریه نامتون رو لطف کنیم خانم. اسمتون مال چه اسم بود؟ جلیلی چی قبضه خب باشه. جانم شاهرخ جان میپیره در بزردی. تو با من داری اینجوری حرف میزنی؟ من صدا کردی گلم؟ تو نمیبینی من حالم بده دارم میمیرم. خب یه کاری بکن شاهرخ. الان حالش میکنم خانم. من حال خانم من خیلی بده. بیرون یه تخت خالی بود. من میتونم یه نیم ساعت اونجا دراز بکشم. من حالم بده. ایشون حالشون بده. شما میخوایی اون پشت بخوابی؟ ایشون میتونه یه 10 دقیقه اونجا استراحت کنه؟ بفرمایید. سارا جان حل کردم. بیا گلم. بیا کمکم کن. بیا اینو بگیر. این چیه؟ بیا بگیر دیگه. نه دستامو بگیری من حالم خیلی بده. ما تو نمایش زن شوهریم کن. مال چرم؟ چی قبضه فدنده؟ بابا هر چی کرده پیدا نبخه. قبضش گم شده خانم. اگه پیدا شد یه تماشا. فقط خون بود. نه خانم جان ادرارم بود. اینجا فقط خونه. ادرارم گم شد. دنیا بخور هنم بخورین دوشی جان. بسید گم بود. خانم اگه دیدی چی خورده یه تماسی با من. خدمت کنید آقا. مال چی سره؟ مگه صبح تو ظرف نبردی خانه بگفتی ای بسی ادرار میکنم. حواس نرم ده. گفتم ده. ام پیلا واسه سومیلا کرده. بعد نخ جریان چیه؟ بگداخت تازه بخوده می تیمور رو بوشو ازمایش فدیم خب ازای تا ایم می تیمور جانشینم از ایم تا ایم میشینه شرا تکن نوادان میکس بزنیم خانوم ادرار یک دوجه عاشق یه تماسی هم حالا سر موبایل دست آقا ادرار خودتونه؟ بس مال کی خرج مال مردم میارم اینجا مقا حساس هستم که نگاه بکنی حجریده مال کیه؟ مال امروزه خانوم باید برای نیم ساعت گذشته باشه بندازشو سطح زباله آقا بس چی تمام زباله چیه خانوم؟ بنزین 3000 تا میریزن تو باک حتی باید ما سرگردان نکنه دیگه ایده گوه اوتویه ایده گوه اتویه حتی باید ما گردان نداره نه بسی گوشک باید رو همراه بوخه سیمه خوبی؟ نه مارجان تو خوبی؟ خوب نه انیس تو خوبی؟ خانوم جرندقی خانوم سارا جرندقی جرندقی خانوم جرندقی فامیلی رو چرا جرباجر میکنی تو؟ حل کردی ما رو تو ببخشید خانوم جرندقی ایشون حالشون خیلی بده بچه‌های آنتن مشکوک به آپاندیس هستن در هر صورت دکتر کشیک باید بیان اگه تشخیص دادن اورژانسی باید برن اتاقم اما بله بعد ببخشید بچه ما چی میشه؟ بچه تو کجاست؟ تو شکم ننش مگه خانم تو بارداره؟ خانم آزمایش دست شماست از من میپرسین؟ آزمایش نگاه بفرمایین اسم بچه ارمغانه ارمغان
تاریکیه خانم. این مخفی خانمتون باردار نیستن. شاید تاریکی ندید نگاه بکنید. نه خیر منفی باردار نیستن. آخه اینی شکم نره دروغ بود. خدا را شکر. همه تلاش بگودم. خیلی نره هر موقع مایی ازم بگیری تازه یار. خانم پرستا بباشی بالا میسته. این آزمایش من نگاه میکنی برام ببینم آزمایش من چی هست من برای تو بمیرم. خانم در نکنه. جواب آزمایش رو باید آقای دکتر ببینن. میدونم عزیزم برای اونه که نگاه کنه. خیلی برای من نگاه کن. ببین پدر بچه اینجا هست. یعنی مگه سونوگرافی خانم؟ حالا یه علمی دیگه از الان میده دوستان بخواد بخود دیگه. نه خیر عزیزم منفیه شما هم باردار نیستی. خانم چراغابی فندگی شدی بدن. منفیه باردار نیستی. بفرم. یعنی چی خانم؟ پس واسه شما همه خرابه. واسه ما با دقیقه استفراغ میزنم. خب چه ربطی داره خانم؟ تهوع هزار تا علت میتونه داشته باشه. شاید غذای مونده خوردید مصدوم شدید. خدا را شکر. معلومه دیگه فنده بگم من یه حتما شکم دارم چون خیلی ایسال دارم خیلی استرس جاز اسهال که دیگه اصلا ربطی نداره خانم. خب دیگه فنده بودی بلند میسیم من اونو نگاه کردی ولی خوب فنده ره منفی عزیزم شما هم باردار نیستید خلوت کنید. اشتباه سب کردی خانم. نه خیر عزیزم بفرمایید. خانم ببخشید یعنی همه پوچ. خانم جلیلی بله. آزمایش خونتون حاضره بفرمایید انتهای راه رو برای آزمایش ادرار. آن همه ما خانه جمع کدم همه باطل. حالا دوباره بوشم حالا دوباره با جمع کدن. خانم امروز اگه یکی حامله بود یه تماس نگاه. جب کن خودت آقا. شارو ناراحت بود. هم چیزی از ارزش‌های تو کم نبوده. هم مسیر ادامه بده. داداش من از وقت واسه خیلی تلاش میکنم خیلی خدای دختم المقام که ایشی ایده اردک زکم خدا مرا فنده انکی الو بله آقای گوشی الو سلام آقای شیفی آقای جعفری خوبی؟ اولا جان بغل دری سیدی شما مراسم شروع بکنید بله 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 نوع خانه بگو بخنه بله بله اما بیمارتا که زاده ولد کنیم بله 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 نه سوم هفتم 49 سالگرد همه با هم دیگه بله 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 چند نفری شما 1002 نفر بله بله قربان شما خداحافظ 1002 نفر با مادر این نفر نمادر اون این نفر کیه ره اون معناز منم دی آیا ایشی انکی شاهینه الو شاهین جان نه بابا شاروخ اعصاب خورده نتونه جواب بده ها خب مطمئنی تیمور اسم لیست هواپیما میاد نه نبو خاطر میاد تیمور که بوشه داره مطمئنی باشه خداحافظ چیه؟ شاهین بود توی تیمور اسم لیست هواپیما میاد نه نبو تیمور خاطر میاد اصلا سوار هواپیمای بریزیم نباسته معلومه اون خاطر میاد گوش میده بودو باست خب الان یعنی آقا تیمور زنده‌ایه؟ بله خب الان ابجی میشنوی الان به 12 رویش بنگلادشی اذیت کنه کی وای خیلی سرگیجه دارم بدارم راه بوشم
زنه بمرد. دکتر مامان خودم فشار چربیم رفته بالا نه؟ خانوم مگه من دکترم اینجا نوبتی میاد میگی جواز بهش منو نگاه کن. خانم دیگه چیکار هستی؟ بالا اونا رو نگاه کردی بالا برام نگاه کن دیگه. حسن ابجی پرستار خوره. خانم نگاه کنه شما رو میدم. دکتر جان ببخش من یه خورده عزادارم دست من نیست. خب ببخش منم. بهتون تبریک میگم خانم جلیلی. خدایش راست میگی؟ بله. این روزا رو خیلی رعایت کردم. آمده پایین؟ نه خیر اومده بالا. شما باردار هستی. چی؟ ابجی دستی. فقط تویی که تنی بی بهانه که دونه چون برق بزنه از خوشی از دوباره عاشق بی بهاره خاک سر بچرخی جانشی معجزه در معجزه می آواز که تن سبزه کنه خشک داره به شرطی که پاییز میدان نیدی بچینی تو خنده مره بهاره تو ما مکونه لجلج بازیه راضی بکن تی دل ناراضیه پنجره پشتی حس و حال چکن خدا طبیعت تماشا بکن تو ما مکونه لجلج بازیه راضی بکن تی دل ناراضیه پنجره پشتی حس و حال چکن خدا طبیعت تماشا بکن آبی تمام آسمان آبیه گل با ترانه دست به دست راه دارید پرندان از دار و درختان جار کره امی حال و روز فندرید حیف نیه کی ان همه زیباییه ان همه شور و حال از دست بدی بی خودی بی جهتی حال خوشه به دست اخم و تخم و قرص فدی ما مکونه لجلج بازیه راضی بکن تی دل ناراضیه پنجره پشتی حس و حال چکن خدا طبیعت تماشا بکن تو ما مکونه لجلج بازیه راضی بکن تی دل ناراضیه پنجره پشتی حس و حال چکن خدا طبیعت تماشا بکن